لشت نشاری. دو تا کیتاب بینیویشته دره و کیتاباش از بسیار پر اهمیت ده. یعنی که تو زبان گیلکی اینچنین کار در واقع کارشناسی به موضوع در واقع بند در زبان گیلکی و نمود در زبان. دو تا مقاله مهم در ارتباط با برخی از ویژگی‌های در واقع ماضی و حال ملموس در زبان گیلکی داشتی که بسیار مقاله جالبی. حضورتان که استاد سمیعی، احمد سمیعی در ارتباط با مصدرهای گیلکی نیز ایتأ مقاله بسیار مبسوطی داره و هم تو رشتهٔ زبانشناسی، دکترای زبانشناسی انجام بده، پایان‌نامهٔ زبانشناسیش زبان گیلکی گویش رشتی. باز هم تو ها فاصله میان مسعود پورریاحی ای پایان‌نامهٔ دکترای خوش بینیویشته، باز هم زبان گیلکی بود. ولی ای غیر تو ها فاصله درستی بتانسته تشخیص بده و بسیار خوب در واقع از منظر زبانشناسی ساختار زبان گیلکی مورد بررسی قرار. خب، ان کاری ایسه که تو حوزهٔ زبان گیلکی به لحاظ آکادمیک خارجی هم بوکوده و احتمالاً یک سری کارم انجام بوسته دره که من اطلاع نارم، چون به همهٔ ام منابع دسترسی نارم، نگاه نوکودم. ولی تو حوزهٔ در واقع زبان گیلکی